ڌڪ آ؟ ڪهڙو ڌڪ آ؟ هل بول ڦشري ڌڪ آ، ڪٿي ڌڪ آ؟ وئي لالي جي جان پئي اچي. لالي جي جان ڪيڏانهن پئي وڃي؟ ڪهڙي لالي جي جان؟ هي گلاب خان لالو گلاب خان. ۽ ان جي جان ڪير؟ هن جي جان ريشما. مئا ماريا، شرم نٿو اچئي؟ مون شرم کي طلاق ڏيئي ڇڏي آهي. اڄ مس مس ته اڪيلي ۾ ڳالهائڻ جو موقعو مليو آهي. وڏو ڪو نڀاڳو آهين. ڪپڙي کپائڻ وقت ماڻهن جي منهن تي مون کي ادي ادي چوندو آهين ۽ هاڻي وري لالي جي جان. مجبوري هئي، اها گلاب خان جي مجبوري هئي. مان توکي ماڻهن جي سامهون بدنام نه ٿو ڪرڻ چاهيان. نسوار جو قسم، مان توکي ڀيڻ چوان پر هي دل خانه خراب ڀيڻ مڃڻ جي لاء تيار ناهي. وڏو ڪو گرڙ آهين، شرافت ان ۾ اٿئي ته سڌري وڃ، نه ته ڏاڍو بڇڙو ٿيندين. اسان جي ڳوٺ ۾ ڪپڙو به ڪونه کپائيندين. نسوار جو قسم، لالو نيت جو برو نه آهي، بس ٿورو پيار جي بدلي پيار ٿو گهري بس. تون رڳو ها ڪر، مان شهر مان تنهنجي لاء ليلن جو ڪپڙو وٺي ايندس، نئين فيشن وارو، ميڪ اپ جو سامان، سينڊل، سڀ ڪجهه وٺي ايندس، توکي ڪنهن به شيء جي تڪليف نه ٿيندي. سينڊل؟ هن جو مطلب ته ڳالهه پڪي آهي. ڳالهه پڪي نه، پر اهو سينڊل تنهنجي مٿي ۾ هڻندس. تنهنجي دماغ جو گندو رت ڪڍندس. هل مئا ڪنا، مان تنهنجي قرض جي پائي پائي ڪري لاهي ڇڏيندس. وڏو آيو آهي عشق ڪرڻ. مون کي خبر نه آهي. وتائي سان پيار ڪندي آهيان مان وتائي سان. وتائي کي نه تنهنجي افعالن جي خبر پئي ته برو حشر ڪري ڇڏيندئي. وڏو آيو آهي عشق ڪرڻ. ڪمدار! جي ڀوتار! هن هارين تي ڏنڊو کڻڻو پوندو. صحيح معنيٰ ۾ ڪم ڪونه ٿا ڪن. انهن تي ڪڙي نظر رک. هڪ بکيا، ٻيو توهان جا نالا ئي ڏکيا. او بابا سائين، هاري ته ويچارا اڳي ئي سورن ۾ آهن. هاڻي هيڏي ڳالهه ٻڌ. تون منهنجي پاسي آهين يا هارين جي پاسي آهين؟ او بابا سائين، هيء دل جيڪا آهي نه ته توهان جي پاسي آ ۽ هي جيڪو منهن آ نه اهو وري هارين جي پاسي آ. هاڻي پوء هارين جي حمايت ڇو ٿو ڪرين؟ ها؟ بابا سائين، ڇا ڪيان، جيڪو سچ آ اهو ته چوان ٿو نه. وڏو سچار آهين سائين. اڙي سچ چوندي بک مرنداسين قرض ئي ڪونه لهندو. سائين، ان لاء ڪا نه ڪا اٽڪل ڪرڻي پوندي. اٽڪل؟ ها. تنهنجون اٽڪلون ڪم اينديون آهن ڇا؟ تو واري پهرين اٽڪل توکي به پادر کارايا ۽ مون کي به کارايا. ٻي اٽڪل ۾ پادر کائيندي بچي وياسين، وري تون به ٽين اٽڪل ٿو جاچين. بابا سائين، ٽين اٽڪل اهڙي آ جو توکي ڏاڍي وڻندي. اها وري ڪيئن؟ بابا سائين، قرض لاهڻ لاء پاڻ ٻنهي کي برقعا پائي پنڻو پوندو. اڙي هيڏي، ريس گلڻ گٽڪائي کي تون پنائين ٿو. هڪڙا بکيا، ٻيو تهان جا نال ئي ڏکيا. او بابا سائين، پنڻ ۾ وڏو پئسو ٿو ملي. واهه واهه، واهه جو پئسو ٿو ملي. هڪ پنون ۽ ٻيو وري ماين وارا برقعا پايون، هي ڏس ٿو ڏئي. ها بابا، اهو ضروري آ. اهو وري ڪيئن ڀلا؟ بابا، ماڻهو پاڻ کي عورتون سمجهندا ۽ عورتون سمجهي ڏاڍي خيريات ڏيندا ۽ توهان کي ته عورت جو آواز به ڪڍڻ ايندو آ. ائين سمجهو پوء مهيني کن ۾ قرض لهي امير ٿي وينداسين. يار ڪمدار، اها ڳالهه تو واري مون کي ٿوري لڳي ٿي يار. بابا سائين، مان هميشه توهان سان سچي ڳالهه ڪندو آهيان ته پوء اڄ کان ئي برقعا وٺو ته پنڻ شروع ڪيون. تون روئي رهي آهين، ڇا ڳالهه آهي؟ ماسي، پنهنجي قسمت تي روئان ٿي. اي اما، ڇا ٿيو آهي تنهنجي قسمت کي؟ ڳوٺ جا ڇوڪرا مون کي گهوري ٿا ڏسن. مار پوي انهن کي، جيڪي گهوري ٿا ڏسن، انهن جون اکيون نڪرنديون. ماسي، اڄ ته هو پٺاڻ به مون کي بري نگاهه سان ڏسي پيو. ڪهڙو پٺاڻ؟ اهو گلاب خان. اهو؟ اهو موهه ته توکي ادي سڏيندو آ. اڄ ته مون سان ڪنيون ڳالهيون پيو ڪري. ماسي، مان توکي اهي ٻڌائي به ڪونه ٿي سگهان. وڏو ڪو لوٺيو آ، اسان جي ڳوٺ ۾ ڪپڙو ٿو کپائي، اسان مان پئسا ٿو ڪمائي، اسان جو نيمڪ ٿو کائي، پوء به توکي اهڙيون اکيون ڪري ٿو ڏسي. ها ماسي. تون پريشان نه ٿي، مان ان سان اهڙو حشر ڪندس جو ياد رکندو. ماسي، جڏهن پٺاڻ ڳالهائي پيو نه ته ان وقت مشتاق به ڏسي پيو، اهو ڪنهن سان ڳالهه ڪري ته پوء. اي امان، مشتاق منهنجو پٽ آهي، اهو ڪير ٿيندو آهي توکي بدنام ڪري؟ ائين ٻه ٿڦون هنيمانس ته دماغ ٺڪاڻي تي اچي ويندس. هاڻي ته خوش ٿينء نه؟ ماسي، مان اڃا خوش ناهيان. اهو ڇو؟ ڇو جو مان ننڍي کان وٺي ڪري وتائي کي پسند ڪندي آهيان ۽ وتايو مون کي ڏسي ئي ڪونه ٿو. مان وتائي کي سڌو ٿي چوان، توکي ڏسندو ضرور. ماسي. ها ها سمجهي ويس، مان هن کي راضي ٿي ڪيان ته توسان شادي ڪري، ائين نه؟ هاڻي ته خوش آهين نه؟ هاڻي ماٺ ڪري هتي ويهه، مان وڃان ٿي وتائي کي لسي ماني ڏيان، هو شهر ٿو وڃي، ٺيڪ آ نه؟ اڄ مان توکي نه ڇڏيندس، اڄ مان توکي نه ڇڏيندس. وڏي بيعزتي ٿيندي ٿيندي ذري تان مان بچي ويو آهيان. اڄ توکي نه ڇڏيندس، اڄ توکي نه ڇڏيندس، اڄ توکي نه ڇڏيندس. اڄ مان صفا اڦٽ ماريندس. وڏي بيعزتي، وڏي بيعزتي ٿيندي ٿيندي مان ذري تان بچي ويو آهيان. ابا ري گهڻا ري مون کي نه مار ريس. مان پنهنجي زال جو اڪيلو مڙس آهيان. منهنجو مطلب مان پنهنجي ماء جو اڪيلو پٽ آهيان. جان ڇڏائي مون کي حساب ڏي، مان تنهنجي ڪمداري ڪونه ڪندم. جيڪو رهيل ٿي پئسا ڏي مون کي. اٿر هر ڪٽي ٿو ويٺو. اڙي هاڻي ٺاهيو ٺاهيو بس ڪر هاڻي. ڪونه ڪندم مان تنهنجي ڪمداري. بس مون سان حساب ڪر. ڏي پگهار مون کي مان ڳوٺ ٿو وڃان. اڙي اهي توکي پگهار نٿو ڏئي سگهان نه. ٺيڪ آ سڀ ڪجهه توکي معاف ڪري ڇڏيم. ڇا ياد ڪندين؟ هڪ بکيا ٻيو تنهن جا نالا ئي ڏکيا. چنڊ ني مور نڀاڳي کي ۽ بيواهه رنن کي اڄ لٺن سان نه ڪٽيومان ته منهنجو نالو به سکا ناهي. اچي وين؟ ها. ۽ هو رنون ڪاٿي آهن؟ اي اهي رنون ڪونه هون، مرد ها مرد، عورتن جي روپ ۾ ماڻهن کي ٺڳيندا هئا. اي شڪر ڪر جو اسان بچي وياسين. ها بابا رنون ته واهه جو ڪري هيون. اي رنون ڪونه هون، رنوٽا ها رنوٽا. ها رنوٽا. سڄي سنڌ جي شاخن کي الائي ڪنهن جي نظر لڳي وئي. ها؟ ڪو وقت هو، سياري اونهاري هي اسان جي شاخ ائين ڇڙهه پئي وهندي هئي. گهوڙيا گهوڙيا ظلم ته ڏسو، سڄي واٽ وهلور وهندو آيو آهيان. شاخ جي ڪنارن تي ڪو وڻ ڪونهي ڪو، ظالمن وڻ ئي وڍرائي ڇڏيا، ظلم ڪري ڇڏيائون. ڇانو کان وڃائي ڇڏيائون، سنڌ جي ماڻهن کي ڇانو کان وڃائي ڇڏيائون. توبه توبه ايڏي ويساهه گهاتي. اڙي وتايو هئين ڇا؟ هائو داروغا دوسن، لڳي ٿو اڃا تون انڌو ناهين ٿيو سڄو ئي. انڌا ٿين منهنجا دشمن، تون هتي ڇا پيو ڪرين؟ داروغا دوسو، توهان جون هي ڪار سنايون پيو ڏسان. شاخ ۾ پاڻي جو ڦڙو ناهي، وڻ وڍائي شاخ کي سڃو ڪري ڇڏيو. لکين ايڪڙ سنڌ جي زمين آ، ڪٿي سلو به سائو ڪونهي ڪو. واهه وتايا واهه، زمين تي اشارو ڪري. تون ائين ٿو چوين ڄڻ سڄي زمين تنهنجي آ. سدائين ڪرين پن تي گذر ۽ خبرون وري زميندارن واريون. او داروغا، تون ان زمين جو ٽڪرو ٿو چوين؟ مان ته سڄي سنڌ جي ڌرتيء جو وارث آهيان، مالڪ آهيان مان. ڀلي، پهرين ته سائين اسان ٻڌندا هياسين ته وتايو چريو آ، پر اڄ خبر پئجي وئي. ميان ماٺ ڪري الله الله ڪر، زمين جو مالڪ ٿيڻ جي ڪوشش نه ڪر، نه ته هي وڏيرا جيڪي اٿئي نه، هڻي ڏنڊن سان مٿو ڪچو ڪري ڇڏيندئي. او با داروغا، اڙي ڪير وٺندو اسان فقيرن جو نالو هان ٻڌاء؟ هي رڳو هي اڪيلي سنڌ جي ڌرتي، سڄي دنيا اسان جي پنهنجي آ، اسان لطيف جا پوئلڳ آهيون. ها سائين پڻهين جي آ، گهر ۾ ملئي ماني به ڪونه ۽ سڏائي ٿو دنيا جو مالڪ. او داروغا، تون اسان فقيرن جي رمزن کي سمجهي ڪونه سگهندين ابا، اڃا ننڍڙو آهين، اٿئي ڪو گهر ۾ وڏو، ان کي موڪل مون سان اچي ڳالهاء. تو سڄي عمر رشوت کاڌي، ڪوڙ جو ڪاروبار ڪئي، توکي حق سچ جي ڳالهه ڪٿي ٿي سمجهه ۾ اچي؟ اڙي اڙي تون مون کي سچ سيکاريندين؟ ها ها، جي سچ سکڻ چاهين ٿو نه، اچ ميدان تي، منهنجي فقيري قافلي ۾ ڪاهي پئه. بلي، منهن ڏٺو اٿئي پنهنجو؟ هه، پنهنجو منهن ڏٺو آ مون، تو وانگر ڪوجهو ناهيان. سچ پڇين نه، توهان جهڙي ماڻهن اسان جو هي پاڻي وڪڻي اسان جون سوين شاخون سڪائي ڇڏيون. توهان جي ڪڌن ڪرتوتن جي ڪري سنڌ جا لکين هاري بکون ڪاٽڻ تي مجبور آهن. اڙي هل ڄٽ جا پٽ، وڏو اسين هارين جو همدرد ٿي ويو آهين. منهنجي پهچ مٿي اٿئي، اهڙو حشر ڪندوسين جو ياد ڪندين. مٿي؟ مٿي خبر ٿي ڪير آ؟ رئيس گلڻ خان گٽڪائي؟ نه، هرگز نه، سڀني کان مٿانهون منهنجو مولا آهي. ڇا ان تائين تنهنجي پهچ آهي؟ تو جهڙي ڄٽ سان ته مٿو هڻڻ ئي اجايو آ. هه. وتايا، ٿورو گاڏي کي ڌڪو ته ڏي. هن کي ڌڪو ڇو ڏيان؟ چوين ته موٽر سائيڪل سميت توکي شاخ ۾ اڇلايان؟ ها، ائين سڪي شاخ ۾ گهتون کاء، ٻڏي مر، جان ڇڏ. اڙي اڙي ڇا ٿو ڏسين؟ او بابا گڏهه گڏهه. گڏهه؟ ها ريس گڏهه گڏهه. ڪهڙا گڏهه؟ ڪٿي آ گڏهه؟ ريس تون نه نه ريس توهان گٽڪو کائي اهڙا چاٻا ٿا ڏيو مون کي پنهنجو مرحوم گڏهه ياد اچي ٿو وڃي. اڙي اڙي مان گڏهه آهيان؟ هاڻي توکي ٻڌايان ٿو ته مان ڇا آهيان. نه بابا نه مون کي معاف ڪر منهنجا بابا مون کان غلطي ٿي وئي تون گڏهه نه گهوڙو آهين گهوڙو. شاباس اها ڳالهه ڪر نه اها عزت ڪر نه اسان جي گهوڙو صحيح آ. مون کي زور ڏي اڄ ڪري جو مان ٿڪجي پيو آهيان. ٽرڪ وارو هڪڙو منهنجو جوتو کڻي ڀڄي ويو، ان جي پويان 3 ميل ڀڳو آهيان، ٿڪ آ ڄنگهن ۾ ڏاڍو زور ڏي. زور ڏي، وڏو ٿڪل آ، سڄي رات ڄڻ ڪوڏر هنئي اٿئي. تو ڪجهه چيو؟ ها سائين، مان توهان کي دعائون پيو ڪيان. شاباش شاباش، سٺي ماڻهو جو ڪم آيو. ريس بابي جو ڪير؟ اڙي ڪمدار، ڏي خبر ڇا ڪري آئين؟ هو بابل سائين، پاڻ واري ماڊول جو منهن ويڪرو ڪرايائون ها. ۽ ٻيو؟ هو بابل سائين، گلاب پور وارن جو ماڊول بند ڪرايائون ها. سرون، اهي ڳوڻيون، ٻاچڪا سڀ ڏيئي مضبوط ڪريائون ها. شاباش! اڄ خبر پئي ته تون مرحوم ملوڪ خان جو پٽ آهين ڪمدار. بابل، اهو وري ڪيئن؟ ڪمدار، پڻهين مرحوم جا اهي ساڳئي ڪم هئا جيڪي تون ڪرين پيو ٿو. بابا، هن ڪمدار تي اڃا ٿورو شڪ آهي. رئيس بابا، هن آروپي ته گهٽيء ۾ ٻارن کان ماني کسي ٿو، پر هن اڃا اهڙو ڪو ڪارنامو ڪونه ڪيو آهي. اڙي هاڻي تون بس ڪر، اهو ڪم ته منهنجو ڪمدار ئي ڪري سگهي ٿو. اڙي ڪيئن ڪمدار؟ ها بابا سائين، ڪيئن نه، هن کي ڪهڙي خبر ڄٽ کي.